ماه مبارك رمضاني قاد سنلا فقط وغطا وارد شاسون سوطان دي أنا فقرة كادنيس منا معروف الحمد لله ينتز إن شاء الله بچا دكتوك من الله وجا دكتوك دو بندرجت سچونغتا فقرة كادنيس جده قاد سنلا مال الله وجا موتو يتوخلا سورة حمد پہلا جو پہ سورة قل هو الله احد پر اسباب ثم الله وجا تلاوت بچا رکعت نسکے کا سلام تا سلجوک پہ کا سلام پلتا سلجوک پہ کا دی مختصر دعا پو سبحان من هو حفیظ لا یغفل سبحان من هو رحیم لا يعجل سبحان من هو قائم لا يسهو سبحان من هو دائم لا يلهو. لكن التسبيحات 4 سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر بو رسبردون ملچا لكن سبحانك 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 يا عظيم اغفر لي الذنب العظيم دي ذكر بزرنا پیغمبرنا آل پیغمبر علیہم السلام کا سلام اہل بیت علیہم السلام فرض پرچو صلوات پو تلاوت بچا دو اتا ہر چھان لا انشاءاللہ تم اللہ ہو چا دو من منگا چھانے پھر مخصوص دے چنتا فقرات متعدد و مختلف زستے کے وارد سوسیوت دیرنگ سومری سان پنا اتار گالوز اسکیج بھی چھان لا ماہوار کے رمضانی فقرات یادک موتو يتولى نيز بينچك فياغ بجمال لك هونچا غار قادر ريكا سورة حمد بزر لجوك بيكا سورة قادر بو إن أنزلناه في ليلة القدر بو رسپنگشو تلاوت بچا مولا علي عليه الصلاة والسلام فياغ پیشتی انوگنا مول بچا چندوك دي فياغ پو مال لك هونگا تو خي عمل پو و یا پیغمبر دونی دے عملی دے درجان دے ثواب ندونی که خدا از تون تو زره دا در پینکا غی جاگی چھان لا اسکے من ماسکیج بھی چھان لا سونتا نازلا ناز دا غی چھان لا فیغ رکعت نیز دک گا رکعت رلے کا حمد لجوک پینکا قل هو الله احد پر اسپا غبچو رکعت نیز سورہ حمد پہ لجوک پینکا گا رلے کا سورہ قل هو الله احد پر غبچو سلام تا سے لجوک پینکا رسپار گیا صلوات ملچا و تروگری سیچان لا جوکس پنا فیارا که عدش بجیدوک نیز سکا سلام تا چموتوی توخلا گاره که سوره حمد پیلا جوک پیگا سوره تبارک الذی بیده الملک نتا تلاوت بسلو دون گاره قرآن علیک سنة ثواب من مامو انشاءاللہ انتس توفیق سونگا تو گاد سان لباوت پیدا فیارا که نیز پا قلوح اللہ سمسوم زرخان بمن آسان دو من مدی فیاونا بوک زرنگا تو انتمال لکھوں چا التماس دعا